ما وتی ہمے جست چہ ساجد حسین ءَ اوں کو۔ عطا شاد ءَ بلوچی شاعری تہا چے نوکی آورتہ؟ بزاں کہ بلوچی شاعری ءِ تب چون مٹینتگے؟ نوکیں بلوچی شاعری 1940 یا کمے سال پیسر بنگیج بی۔ اے دور ءِ سرہیلیں شاعر گل خان نصیر و محمد حسین عنقا باں۔ پدا 1950 ءِ نزیک گوراں سید ہاشمی شعر ءِ گوشگ شروع کن و چہ آئی ءَ کمے سال رند عطا شاد۔ مقصد اش انت کہ عطا شاد نوکیں بلوچی شاعری ءِ اولی سرپ ءِ مردماں چہ یکے و نوکیں شاعری ءِ تب، سرحال و زبان ءِ ٹہینگ ءَ آئی ءِ اہمیں کردے است۔ اے ہما دور انت کہ دنیا ءِ تہا چیدگی یا سمبولک شاعری یا قول بلوچاں گرانیں شاعری رواج گپتگ و چارلس بودلیئر و پدا ٹی ایس ایلیٹ ءَ روایتی شاعری ءِ آپ لرد کتگ و نوکیں شعری درشاندابے رواج داتگ۔ بلے دنیگا اے نوکیں روایت بلوچی شاعری ءِ تہا محکمیں رنگے ءَ نیاتکگ۔ چوش نہ انت کہ بلوچ چہ چار و شبین یا میٹافر ءَ ناواقف بوتگاں۔ میٹافر یا سمبولزم چہ قدیم ءَ ہر زبان ءَ گون بوتگ۔ چوش کہ اگاں من بگوشاں پلانی سانڈے، اے میٹافرے۔ من مردمے ءِ پزوری یا زورمندی ءِ ظاہر کنگ ءِ واستہ آئی ءَ گوں سانڈ ءَ ہمدپ کنگ ءَ آں۔ بلے اے سکیں سادہ و بنیادی شبینے۔ ایشی ءِ مانا چہ اد و دیم ءَ نہ روت کہ پلانی سک پزور انت۔ چہ ایشی ءَ شتریں شبین مئے کوہنیں شاعری ءِ تہا موجود انت، چو کہ من ہما انجیراں پتن تاکیں سر منی ہچ گوات ءَ نہ چنڈینتہ و بنڈ منی ہچ ہور ءَ نہ میسینتہ۔ سید ءِ گورا ہم ایشی ءِ کارمرز ءِ بے دروریں مثال است، چو کہ کجام ٹیٹل ماں زرد ءِ کہچرا کہ تئی واہگ مزاریں پاسبانے۔ بلے میٹافر ءِ باقاعدہ و مسلسلیں کارمرز ترا تہنا عطا شاد ءِ کرا دست کپی۔ عطا شاد اولی شاعر انت کہ آ مغرب ءِ ہمے سمبولزم ءِ روایت ءَ بلوچی ءِ تہا الکاپیں وڑے ءَ کاری۔ آ یک انچیں جدید و بے مٹیں چار و شبینی زبانے ٹہینی کہ چہ آئی ءَ رند بلوچی نوکیں شاعری پہ مدام ءِ واستہ وتی رنگ ءَ مٹائیت۔ ظاہر انت من اے گپ ءَ کہ کنگ ءَ آں، من ءَ ثابت ہم کنگ لوٹی۔ عطا ءِ کجام شعرے بزور، مثال ءِ ہبرا اے شعر ءَ بزور، کلکشاں لسہیں گیوار گوشئے، ماہکان شنگتگیں شار گوشئے۔ سرظاہر ءَ اے سکیں آسانیں شعرے و ہبر تچکیں، بلے اگاں چہر و شبین ءَ پر بریچئے، مانا ءِ در پچ بیان بنت۔ شعر ءِ ظاہریں مانا ہمیش انت کہ کلکشان تئی ساپ و تچکیں گیوار ءِ وڑا انت و ماہکان تئی شنگتگیں گوشان ءِ ترانگ ءَ گیجی۔ بلے کلکشان و لسہیں گیوار ءِ سیادی چی انت؟ پرچا ماہکان و شنگتگیں گوشان دیم پہ دیم کنگ بئیگ ءَ انت؟ کلکشان کہ ما آئی ءَ گورانڈ ءِ پد ہم گوشیں، استارانی ہما درچ انت کہ تہاری ءَ آسمان ءِ دیم ءَ ظاہر بی۔ سجہیں آسمان تہار انت، بلے ترپوکیں استارانی سرپے آسمان ءِ دلبند ءَ ظاہر انت۔ جنک ءِ سیاہ و بزیں بیکانی نیام ءَ لسہیں گیوار ہمے وڑا انت۔ دومی گپ کہ سریگ و ماہکان ءِ، شاریں سریگ ءِ شنگگ و ماہکان ءِ تالان بئیگ ءِ سیادی ہم ظاہر انت۔ بلے گپ اش انت کہ عطا کلکشان ءَ پرچا گوں سریگ ءَ ہمدپ کنگ ءَ انت؟ پرچا سریگ ءَ گوں کلکشان ءَ ہمدپ کنگ ءَ نہ انت؟ ہمے وڑا پرچا ماہکان ءَ گوشان ءِ مٹ کنگ ءَ انت و گوشان ءَ پرچا ماہکان ءِ مٹ نہ گوشیت؟ چوناہا و چو بی کہ تو کسانیں چیزے ءَ مزنیں چیزے ءِ مٹ گوشئے، تاکہ کسانیں چیز ءِ سپتے یا کوالٹی یے سہرا بہ بی۔ تو مردم ءَ سانڈ ءِ مٹ کنئے، تاکہ مردم ءِ زورمندی بگیشی و ظاہر بہ بی۔ تو ہچبر نہ گوشئے کہ اے سانڈ پلاں مردم ءِ وڑا زوراور انت۔ تو مور ءَ مزارے کنئے، مزار ءَ مورے نہ کنئے۔ بلے عطا چو کنگ ءَ نہ انت۔ عطا کسانیں چیزے ءَ مزنیں چیزے ءِ مٹ گوشگ ءَ انت۔ بلاہیں کلکشان ءَ گیوار ءِ مٹ کنگ ءَ انت و ماہکان ءَ سریگ ءِ۔ اے ترتیب انچو پہ دیم نہ انت۔ چہ اے ہاسیں ترتیب ءَ ہمے زانگ بیت کہ اے وہد ءَ شاعر ءِ دیم ءَ کلکشان انت، گیوار نہ انت۔ اے وہد ءَ شاعر ماہکان ءَ گندگ ءَ انت، گوشان ءَ نہ۔ ادا عطا لبزانی تہا عکس بندی کنگ ءَ انت۔ اے دمان ءَ شاعر کلکشان ءَ گندگ ءُ وتی دوست ءَ یات کنگ ءَ انت۔ اے ہم زانگ بیت کہ شاعر کوٹی ءِ تہا بند نہ انت، ڈن ءَ انت، چیا کہ کلکشان ءُ ماہکان ڈن ءَ ظاہر باں۔ اے ہم زانگ بیت کہ شپ ءِ وہد انت، چیا کہ کلکشان ءُ ماہکان دوئیں شپ ءَ گندگ باں۔ بلے کلکشان ءُ ماہکان دوئیں ہور ءَ پرچا آرگ بوتگاں؟ کلکشان تہار ماہی ءَ ظاہر بی، وہدے ماہکانی بی کلکشان گار بی، ماہکانی ءِ رژنا استار گار باں۔ عطا ءِ جند ءِ شعرانی تہا باز جاگہ ءَ اے ہبر اتکا، چو کہ تو استار توسیں ماہ ئے۔ گڑا ادا پرچا کلکشان ءُ ماہکان دوئینانی ہبر بئیگا انت؟ شعری روایت ءِ حساب ءَ شاعر ءَ مدام ماہکانی دوست ءِ ترانگ ءَ پرینی۔ آئی ءَ شات نہ بی کہ وتی دوست ءَ گوں تہاروکی ءَ ہمدپ بکن۔ بلے عطا گوشی، تو ہر حالت ءِ تہا من ءَ گیر کائے۔ من ءَ پہ تو انچش زہیر کن کہ ہر چیز تئی ترانگ ءَ پرینی۔ تہاری ءَ کلکشان تئی یات ءَ گیجی و ماہکانیں شپاں ماہکان۔ پدا ادا دگہ گپے ہم اہم ایں۔ وہدے دوست ءَ سریگ سرائیں، آئی ءِ گیوار چیر بی۔ وہدے سریگ شنگیت و کپی، گیوار ظاہر بی۔ تہارماہی ءَ کلکشان ظاہر بیت و ماہکانی ءَ گار بی۔ بلے دوئیں حالتاں عطا ءَ وتی دوست یات کیت۔ برے آئی ءِ یاتاں دوست ءَ گشان سرائیں و برے آئی ءِ گشان شنگتہ۔ میٹافر ءِ اے وڑیں بے مٹیں کارمرز من تہنا بلوچی ءَ نہ، دنیا ءِ ایدگہ زبانانی شاعری ءَ ہم کم دیستگ۔